aadaabtaas ka tajannubin ka ribi been inuu ka fogaado weeye cala nabiyi sala allahu calayhi wasalama nabiga uu ku been sheego fii qowlin aw ficlin wa cadamu liftaa'i ifta waa inuu iska ilaaliyo bikayri cilmin masale uuna garanayni waa inuuna jawaabin faina haada dalaalun waa baadinimo wa idlaalun kabiir dadkana wuu ku baadiyeynayaw marka aadaabtaa iyo kuwa lamidka ah ayaa laga doonayaa ninka caalimka inuu ku dhaqmo wey canaanas waxaa laga wariyey can nabiyi sala allahu calayhi wasalama annahu nabigu kaana wuxuu ahaa idaa takallama bikalimatin kelimo markuu nabigu ku hadlayo acaadahaa wuu ku celin jiray salaatan saddex goor buu ku celin jiray xataa tufhama canhu ilaa laga fahmo wey nabigu calayhi salaatu wasalaam markuu wax sheegayo xukun sheegayo kelimada markuu ku hadlo saddex goor buu nabigu ku celin jiray tartiib buu markaa ugu hadli jiray si dadkoo dhan bay u wada fahmaan waidaa ataa calaa qowmin qoom markuu u yimaado oo fa sallama calayhim uu salaamayana sallama calayhim salaasan saddex goor buu yacnii majlis weyn markaad imaado saddex goor buu markaa dadka salaamayaa waxaa weeyaa la leeyahy marka salaamtaa saddexda ah salaamta ugu horeysa waa salaamu listiidaan oo markaa gurigii lagu jira ama meel la joogo markaad imaanayso banaankaad marka ka salaamaysaa markaasaad istiidaan qaadanaysaa assalaamu calaykum adkhulu baad leed salaamta labaadna marka waxa weeye markaad soo gasho lagu soo idmo ee gurigii aad soo gasho ayaad haddana salaamaysaa iyo assalaamu calaykum baad dadki leed tan saddexaadna waa salaamu lmutaaraka oo markaad baxayso oo de muraadkaagi intaad meesha ka dhamaysato inaad tagtaa aad doonaysana assalaamu calaykum baad leed sidaa weeyay leeyihiin macnahaasaa raajixa saddexda salaam oo sidaa weeye qolena waxay leeyihiin haddii uu dadku badan yahay oo majlisku majlis weyn uu yahay waxaa laga yaabaa dadkan hore inaad mar salaamto qaybtaa dambe markaad u gudubtana aad salaamta wahaakada saddexdii salaam sidaa wey rawaahu lbukhaari baa wariyey wa abu daawuud wa canhu waxaa laga wariyey can anas ibnu maalik can nabiyi sala allahu calayhi wasalama qaala wuxuu yidhi nabigu yasiruu walaa tucasiruu yasiruu dadka u fududeeya walaa tucasiruu ha ku adkaynina wey amrun bilyusri weeye wa cadamu lcusri yacni waxaa la doonayaa marka dadka wax loo sheegayo ama marka arrin la qabanayo wax la arkaba waxaa la doonayaa fudayd in laga dhigo waay culaysku ma fiicno ya culayska lama doonayo diinteennu waa diin yusri ah waay ina addiina yusrun walan yushaada addiina axadun ilaa qalaba diinkeennu asagaaba yusri ah marka waxaa la doonayaa si fudud oo sahlan inaad yacni haddaad diintii fidinaysana aad ku fidiso dadka markaad wax u sheegaysa si fudud baa la doonayaa culayska lama rabo wa bashiruu bishaaraysa walaa tunafiruu ha kala eriina bashiruu dadka u bishaareeya oo camalka yaroy samaynayaan iyo waxa khayrkoy gudanayaan sawaab weyn inuu ilaahay ka siinayo ugu bishaareeya walaa tunafiruu ha kala eriina dadkaal ha kala eriina rawaahu shaykhaan baa xadiidkaa wariyey muslim iyo bukhaari can abi waa'il waxaa laga wariyey qaala wuxuu yidhi kaana cabdullaahi wuxuu ahaa waa cabdullaahi ibnu mascuude yudakiru naasa dadka mid waaniya ayuu ahaa oo wacdiyo fii kulli khamiis maalin la arko khamiisa ayuu dadka la hadli jiray cabdullahi ibnu cumar ee cabdullaahi ibnu mascuud khamiista besa unbuu dadka wacdin jiray maalinkaas unbuu wacdi baliiqa iyo yacni wax wanaagsan buu dadka u sheegi jiray fa qaala rajulu nin baa wuxuu yidhi lahu licabdillaahi ibnu mascuud baa wuxuu u yidhi yaa abaa cabdiraxmaan abaa cabdiraxmaanow lawadidtu waxaan jeclaan lahaa annaka adugu dakartanaa inaadna wacdisa kulla yowmin maalin la arkaba maalin la arkaba inaad yacni casharna siiso oodna wacdiso saasaan jeclaan lahaa saasuu leeyay ee maalin khamiisa keliya ha nooga dhigine wacdiga noo badi buu leeyay qaala wuxuu yidhi cabdullaahi ibnu mascuud amaa hoy innahu yamnacunii innahu shaaniga yamnacunii waxaa iga mancinaya min daalika maalin la arka inaan idin wacdiyo waxaa iga mancinayo annii anigu akrahu waxaa nacayaa an umillakum inaan idin noojiyo inaad noogtaan oo daashaan oo aad ka cajistaan yacnii casharkaas ama wacdigaa aad ka cajistaan saasaan ka yaabayaabu aadaabta cilmiga ayay ka mid tahay wey in mar la arkaba daa'im qofka looga dhiga ma aha wixii dadku ruuxa hadduu wuxuu ku bata wuu ka cajisayaa oo wuu daalayaa laakiin waqti waqti baa looga dhigayaa si markaa qofku ugu jeclaada ama ugu nashaadoodo wey wa innii anigu atakhawalukum waan idiin waqtiyeynayaa bilmawcidati mawcidada waan idiin waqtiyeynayaayo waqti waqti baan inkaga dhigayaa kamaa kaana nabiyu sala allahu calayhi wasalam nabigu siduu ahaa yatakhawalunaa mid noo waqtiyeeyo bihaa mawcidada waqti waqti buu nooga dhigi jiray saacad kasta nabigu nama waanin jirin
ساعات كسته واحنا يعني نبغى في الجرين مرمر يعني نفتو مركز النشاط ديسنتا وقت وقت منوي نوع الجري مخافة السامة علينا إنا ندالنا أما أن نوغنا ومركع علمي إيا وإي خير كاي لشيغة يعني كتنا رسنا ونفتا نوغا إي كداشو عبسي أن نوغا عبسنا يدرت يدبو نوغو وقت ينجري نو وقت وقت منوع الجري مركز سيدا هو أدابت علمي سيدا هو إن معنى ذاتك هذا كنو جنين ووحي هذا كدالين هو رواه الشيخان باوري والترمذي قال أنس وحيري أنس بن مالك إنه شأني لا يمنعني وحايقا منعني أن أحدثكم من هذه الشيكية حديثا كثيرا حديث فربضا إنا نغيشه مر لأركو إنا نحديث نبي أنك مغلي وركع إنا نغيشه وحايق ديدي أن النبي صلى الله عليه وسلم قال وحيري من تعمد علي من تعمد منك وقصد علي دشي إذا كذبا بان فليتبوها الديار تدى مقعده من النار نار تماشو كفر صلى الله مركا وعبسيوه إن المرة أركب وحشيك وحنك يا أبي إن الدب كدعه ووحونا النبي بهنا عن رهض يعني ويرى عن رهض تاسا كبقيا مركاسو حليه مر لا أركينا نجين شيكي تاسا نقبقيا مر مر ما نجين شيكي وحويك عن خبصة مركا وعن هموه إنو النبي يرو رواه الأربعة ولمسلم إمام مسلم وحوري إن كذبا علي أبو النبي إن كذبا بان علي دوشي إذا لقو بان أبورتي ليس ككذب بان أو كلمها على أحد روح كلا لقو بان أبورتي بانت عنيك اللي يقول بينا بورنا يروح كلا لقو بينا بورتيسكو من ماها فمن كذب علي عنيك الدوشي إذا نكو بينا بورتي متعمدنا سيو كسوي إليه فليتبوها الديار سيدا مقعده من النار نار تماشو كفر سيلا الديار حلو وخطر نبقى وحورا دهنا دار تراده ويرا واتكسنا اتراده بانا لقا سدري وي تاسوا بخطر وي دين تينا دوغا بحضا ياها لسوي عن عبد الله بن عمر وحالق وري عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي إن الله إلهي لا يقبض العلم علم الإلهي ما قبلون ينتزاعا سيبت ينتزعه من العباد أضمه وكسيبه آخر الزمن كإنه علمه يراني وعلم النقاضي ودماني أي نبي حديث فربضا كذورمي لكن علم مركو دماني إن ماها علمتي تقاني لغا سيبه ونك شيخايا وحبا أقول الناشي وكسو هري سلا ماها إن الله لا يقبض العلم انتزاعا ينتزعه من العلاج علم الإله مركو قبلون سيبت وسيبه أضومها يقانا وكسيبه إلهي علم ذاكما قبلونه ولكن يقبض العلم علم الإله وقبلونه بقبض العلماء علماء الله قبلونه إنك عالم كابا ديماني عالم كلا ديماني مركا وحسوا بدلها يانا مجلو مركا علمي وادماني ذاتك ما يعني جهره يسكسوا هري حتى إذا لم يبقى عالم من عالم مركوسا باقي أهانين اتخذ الناس ذلك وحي سميسانيا يعني رؤوسا كوى مدحة سميسانيا وليال مدحة اي ذلك سميسانيا يعني جهالا او وحبا انقرنين فسئلوا مركاسا لويدين يا مسألة الصوت ما دا ايدي بقى لورسانيا فافتوا مركاسا مدحة نمائسانيا ذلك ما مدحة كدكتايا ودورتي وحالا وحي ذلك باهيين ودنبا وعيني كجوابان سما علمنا ملا واقوان ملا فافتوا بغير علم علم العام بمركز فيديوني وحي ليه هين أرنتو سدا يساو فضلوا أيجي ويدو من وأضلوا ذاتك نواردو ميهو رواه الشيخان بحديث كأوري والترمذي عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من أفتي أنك لو في ديوضو بغير علم علم الآن أنك لو في ديوضو يا مسألوا ويديي مركزها سيئان يعني بدأ أن أقولن بأو جوابي بلا علم بأو جوابي بغير علم بالله في جوانيه مسألة أصبهم بأقونين بك جوابه ومركز يرسله يسله كان اسمه دنبك سوح ونقونا على من أفتاء نكي أجوابه ما دنبك يسكل كان أصبه جاهل كيه مسألة طلبه وأقونت عن لهين علم الرادسك أصبه حبا دنبك أكركي سماها كي جوابه بغير علم في جوانيه كان دنبك يسكله ومن أشار نكي إشار على أخيه ولالك مسلم كا بأمر أمر نكي إشاره أمر كو يعلمه أغيه أن الرشد هنونك في غيره إنو يهي فقد خانه وخيار من مسلم ولالك هكو يمدو أرنبو كهل شوري ما أرنبو كهل دوني ما سيداسا ونأسر مثل سيداس سيدي ونأقوار كايمي سيكالو إشاره وحيد سيداسيال هذا هو خيانه دي ولالك إذا مسلم كهو خيانه فعلى دوني يوحي هنونك أقوم لينا يخير كأها ماشي ولا سنينه قتل ما مال دوني ومن أشار منك إشار على أخيه ولالك إذا مسلم كهو بأمر أمر كو يعلم ووقيها أن الرشد
sawaabka iyo xaqu fii kayrihi arintaa uu ishaaray kayrkeed inuu yahay faqad khaanahu wuu khayaanay. rawaahu abu daawuud baa wariyay ibnu maaja. can cawf bnu maalik waxaa laga wariyay can nabiyi sala allahu aleyhi wasalam qaal laa yaqusu cala annaas dadka uma qisoodo uma jawaabo weeye qisadan waxaa looga jeeda laa yatakallamu bilqisasi waalmawaaciidi waalcilmi bayna annaas dadka dhexdooda inuu ka hadlo lama ogolo oo uu yacni uu jawaabo masale cilmi ah uu jawaabo ama mawcido uu bixiyo ilaa amiiru nin amiirahu madaxa mooyaane. amiirka xaakimkii baa looga jeedaa, waa ninka aqoonta lahaa ee xaakimka ahaa ee maxkamadaba fadhiyey, ow amase ma'muurun mid la amray ee idan qabo aqoon buu leeyahay ninkaanu, oo cilmiga wuu yaqaanaayo inuu wax jawaabo ehel buu u yahay, xagga culummadii waaweynay ayuu idan ka haystaayo, waa nin idan qabo ama xaakimkaaba soo idmay inuu wax u akriyo dadka wax u akriyo, ow amase mukhtaalun mid istutusaayo muraaya saddexdaa unbaa hadlayo. ninku inuu xaakim yahay oo asagu mas-uul inuu hadlaba uu mas-uuliyaddeeda uu leeyahay iyo in loo idmo oo ma'duun uu yahayoo culummadii waaweyneeda aqoonta xaggeedu ijaaze ka haystaayo ehel baad u tahay inaad dadka wax u sheegtay wax u sheeg baa leeyay. labadaas wixii aan ahayn hadduu mar kasta inuu hadlo uu doonayo waa muraaye istutusaya dadku istusaya wuxuu ahaya ma jiro. laa yaqusu cala annaasi ilaa amiirun nin amiir oo madaxa xaakimki weeye ow ma'muurun mid la amray weeye min qibali alxaakimi biqiraa'ati alcilmi inuu akriyo cala annaas fainahumaa fi lghaalibi aslun lilirshaadi waalwacd midka xaakimka ehe wax yaqaano iyo midka ma'duunka ehe idanka haysto laba yaa ayaga inay dadka hanuuniyaan ay wacdiyaan ehel bay u yihiin. waannufuusu ilayhimaa amyalu naftuna way u iilanaysaa fayakmulu nafcu nafcigii baa kaamil noqonaya dadku way ku intifaacayaan. kan saddexaad waa mukhtaalka weeye kan istutusaya wey muraa'igaa wahuwa man laysa waaliya ninka aan boqor ahayn weeye walaa ma'duunan lahu lamana idmin minhu fi lwacdi wacdiga looma idmin. wa sumiya mukhtaalan baa lagu magacaabay liannahu lamaa lam yakun kadalika kaana daaliban lilriyaasa waa nin madaxnimo doonaya oo mar hadduu wacdi meeshaan ka bixinayo uu dadku leeyahay halagu aqoonsado wey falam yakun cilmuhu lilaahi ilaahay dartii maaha marka cilmigiisu falaa yuntafacu bihi cilmigiisa lagu intifaaci maayo. wa min qismi lma'duuni ma'duunka qismigiisa waxaa ka mid ah ay lahu wacdiga loo idmay man kaana cindahu ijaaza ninkii ijaaza haysta culimmada waaweyn idmeen oo ehel baad u tahay yidhaahdeen ya imaamu maalik baa waxaa laga wariyey anigu ma aana fariisteen waxna ma aana sheegeen buu ihi haddayna idhihin buu ihi siddeetan wax ka badan oo culummadaydii waa raggii waaweynaha ehel ka u ahaa yaa waxay igu amreen buu ihi ehel baad u tahay inaad wax sheegtee dadka wax sheeg yidhahdeen bu siddeetan wax ka badan haddayna ayagu idmin ma aana fariisteen buu ihi waxna ma aana sheegin waxaa kale ow shahaadatun cilmiya shahaado cilmiyu haystaa bilwacdi waalirshaadi watadriis alcilmi cilmiga inuu akriyo inuu dadka hanuuniyo inuu wacdiyu shahaado u haysta shahaada cilmiya wey shahaadadu maaha midaad ka soo samaysatay waa shahaada cilmiya inaad haysato wad yacni ehel baad u tahay shahaadada aad wadato munaasab baad u tahay aqoonteedii baad leedahay ow lam yakun cindahu agtiisa shahaado ma ahaanin walaakinahu aqarahu lculamaa culammadii baa sugtay weeye alcaarifuuna wax yaqaane wa kayru haaulaai laa yajuusu lahum tasadi lilcilmi wax intaas wixii aan ahayn inay cilmiga u bannaan baxaan ma bannaano iyo waliftaau bihi masalada inay ka jawaabaan wa ilaa kaanuu min alqismi thaalithi qaybka saddexaad bay noqonayaan almadmuumi fi lxadiisi xadiidka lagu caayay ayahay oo mukhtaalki kii dadka istutusaayo rawaahu abu daawuud waaxmed. can abi haaruun waxaa laga wariyay alcabdiyi qaala wuxuu ihi kunnaa waxaan ahayn naatii abaa saciid abaa saciid baanu u tegi jirnay buuri fayaquulu markaasu wuxuu leeyahay marxaban ay marxaban buu leeyahay soo dhoweyn baa idin sugnaatay ataytu makaanan ruxban makaan waasicahaad imaateen soo dhowaada buu leeyay markaan anagoo daalibiino oo cilmi u doonanayna markaanan u tagno biwasiyati rasuulillaahi sala allahu calayhi wasalam wasiyadii iyo dardaarankii nabiga kusoo dhowaada ya ay biman wasaa calayhim nabiyu marxaban biwasiyati rasuulillah soo dhowaada dardaarankii nabiga ayaa tihiin wey ay nabigaa kala dardaarmay calayhi salaatu wasalaam ay dardaarankii nabiga xaal aa tihiin soo dhowaada buu leeyay ina rasuula allahi sala allahu calayhi wasalama qaala wuxuu yidhi ina annaasa dadkii lakum tabacun dadku adinkay taabic idin yihiin yaa ahla almadiinati wa ehlulmadiinu markaa nabigu la hadlayaa fi lcilmi iyo waddiini yacni cilmiga barashadiisa iyo ku camalfalkiisa iyo dadku adinkay taabic idiin noqonayaa wa ina rijaalan rag baa ya'tuunakum idiin imaanaya min aqdaari alardiina ardada jahooyinkeedoo dhan ba idinkaga imaanayaan
رجعوا يتفقهون في الدين الدين تأني فهمان دون يبرني فإلى أتوكم مرك يدين مادان فاستوصوا بهم أدر دارم خيرا خير أدر دارم وانا أشهد أسود ويا ذاتك علم غير هذا نيو وهذا وانا سوي لعالم عاملوهم بالحسنى وانا كل عمل فلا وأكرموهم كرامية فإنهم مهاجرون كحي أسوا هاجرا في طلب العلم لله إلهي درتين علم أبرتان ولرسوله فهم أيه وفد الله ووفد الله وطالب علمه سود ويا نبي ونغرب النبي صلى الله عليه وسلم رواه الترمذي وابن ماجه فرع يلزم أن يكون العلم لله تعالى فرع هذا فرع مفرع مما قبله يلزم وحا واجب أن يكون العلم علم قلنه هذا لله تعالى إلهي درتي إن علم الله برت فاتا واجبه هذا العلم الإلهي درتي أبرن وكاه الله بيا وعجل وكيه ليس ملع عقاب بون غني مالك إن هذا الإلهي درتي أبرته مالك أتشيغي إلهي درتي وإن هذا أشهرته فاتا لدني عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من تعلم علما علما انك برته ومما فيك من يبتقى لوض البي بها سجى وجه الله الهي رديه تلور هذا علم الهي درتي لو برنا انك برته وقرانك يا حديث كما كم له لا يتعلم حال البرين الا ليصيب انه هل به علم عرضا مال انه كهل دونيا من الدنيا دياه فوغا ادويا اتوشد بولي هي هذا فوغا علم برته اما القران كبرته اما العلم يلته هو حول ذل الهيدوي تاسو ليه مركز علم الوحو برمي ينو أدوية كهلا لم يجد مهلا يعرف الجنة جنة أدوك يدا يوم القيامة جنة إنو قلع اسكب دافه أدوك يدا حتى وإن تاسو سنة مهلا وصعد لك هلا مهلا يسو أو عيدرا علم مناسب أماها إلهي درتي بس أم إلا برتا ونأتن مالك لإن لو اللحي مناسب أماها رواه أبو داود باوري ابن ماجه عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال من تعلم علما علما انك برته لغير الله اله غيرك برته وحكله برنيا او اراد به غير الله اله غيرك ولا جيلابه فليتبوها ديار سدى مقعده من النار نار تبيش وكفر سن لها ديار عن كعب بن مالك عن النبي صلى الله عليه وسلم قال من طلب العلم علما انك برته ليجاري به العلماء ليجاري به العلماء يا علماء إنه كُب هوي علماء إنه ده هو برنيا يعني هو نقول إنه علماء كم من نقدوه ليجاري به العلماء علماء إنه كم من نقدوه هو مسألة مركي الله في ديونا ييو مركي يعني علم اللي راح طلع ييو إنه علماء كم من نقدوه ربع علماء على وقت اللي هو برنيا علم أو ليماري به سفهاء هو سفهاء هذا إيه وحبا أن قلنا إنه كلاب ده هذا أمور ربع أو يصرف به إنه كسر إله ربا وجوه الناس دتك وجهه ذا قلبه ذا إليه حقي سوسه اللحية هذون هنا قال النقضه أما لين فساحله النقض إنه دتك صار له حصله أو يعني الله اعترافه الله قال سلم بعلم أبرنية أدخله الله إلهي باقلنا يا النار النار إلهي قل لي كذا هاي النية دي ساخنوي مرك إلهي عذابك وقلنا يا مكاس نتبع عن ما هو مرك هو وعيدرا علم إلهي درتي إله برتهم بنفعك يا لنا يا هذا إلهي درتي أبرنين حجهم بكون غنيا رواه الترمذي وابن ماجه خاتمة يبقى أثر العلم خالدا حاله علم نفع جيسو وباقي نقنيا خالدا ولجيبه هذا قفك علم كدنته أو كتجه أو رهبه ولجيس علم له وباقي أجر كيسو وأسعني وباقي هنا يلا أدير أنت لسنا تايو عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من دعا إلى هدى هل إنك ذاك ويرى وناك كان له حصنان من الأجر أجرك عزيزا مثل أجور من تبعه إن الله أنت الرعد أجرك إلا بالتين لا ينقص ذلك كاسنا كنسقى من ماء من أجورهم شيئا تسكى أبدا تسكى فرض بدناء صور راعي خيرك وغيري عمل كودي أنت أيضا أي سمعين أجر كودي لسيه إلا بالتين لسينا أيضا وحبا لك نسقى من ماء إلهي فضلك سواسع وي أيضا أجر كودي وكاملها نسينا أصبنا ما دام خير كان السبب وهاي واسق وجودي إن الله أنت خير كاسم يسي أجر كودي إلا إقبال فينا يا فلان ومن دعا إلى ضلالة بعد منك دتك أوي ربالي كان عليه وحانا يدشيس من الإثم دنبك حقيزة مثل آثام من تبعه إن الله أنت راعي دنبك يدي إلا إقبال فينا وضحهم أو دنبك أيوجدي أو بلاوي إن الله أنت قدر يتي دنبك آسام يسي dambigoodii in la aqbalatiina yaasaga lo qoray ayagana dambigoodii waxba laga nusqaamin maayo laa yanqusu dalika min aasaamihim shay'an ayaguna dambigoodii waxba ka nusqaamin maayo rawahu muslim wa abu daud iyo tirmidhi
وعنه حال جوري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إذا مات ابن آدم من آدم فاضور دنتو إن قد عمل وعمل كيسوا جواي ابن آدم فاضور دنتو عمل كيسوا جواي وعمله ذنبه وسمينه يا مجرو إلا من ثلاث صدق قف ويان صدقة جارية صدقة جارية أنك كسب عمل كيسوا لقي مجواي وصعريا حال واحد باقي هو أدوية كذا تجيه صدقة جارية علب مسلمين توقفوا هو وقفي مساجد بوردسي قري بوردسي هو وقفي مساكين تكو وقفي يعني كتاب قرآن هو مساجد كذا قام كتاب علمية عين أو باقي النقطة يسوي جوجي سأيو كتر أدوية كذا تجيه أنت أي باقي تهاي والله أنت فاعتنى أيو أجل كيس وأوسعنا يا مبعي أو علم ينتفع به علم اللي هو انتفاع يا أيو كتر علم يبو ضد كبري قرآن كيف ودتك بري إن على علم جاس أسرع ودتك بري أما قرآن ودتك بري أنت أدوية باقي كتها أجل كيس مجوء يا سو قف قف أنت سيب بري علم أجل كيس بسعونه أو ولد صالح يدعو له ولد صالح أو باري أو أسود عيني وكتري مر لاركب أسود عيني كاسون أجل كيس مجوء يو أدو مر قف ولد صالح كتره مر لاركب أسود عيني أجل كيس مجوء يو أي رواه الخمسة وحديث كوري للبخاري وعنه حال قوري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إن مما يلحق المؤمن قف المؤمن كوحها ليلي وحكمد من عمل حال وكمد جاي وحسناته بعد موته مركود انت بعدي مركود انت بعدي وحسوها ليلي وحكمد علما علمه علم قدتك بريء ونشره أوفدي وولدا صالحا تركه ولد صالحه وكتري أو مصحفا ورثه كتاب قرآنه ودتك يعني ورثه ودحشيه كتاب قرآن وكتري آية أما هو وقفي آية أما مساجب وقاية آية ورثه هو أي تركه لورثتي ورثتي سيبه وقتري ورثتي سيبه وقتري كتاب قرآن كي أتكتكتي يا أتكتمتي علمي أتكتكتي بسوق لياو أو مسجدا بناه مساجد بوردسي أو بيتا قربوا لابن سبيل مسافر كوردسي قربوا انتو ورثتي بوقفيه مسافر كان كو وقفي بابن سبيل يا دري لابن السبيل بناه او نهرا ادراه اما وبي عيل بوقضي اما كرنال وبي او صدقة اخرجها صدقوا بحي من ماله مال كيسا في صحته ابتقوا فيوئي وحياته مركوا النولائه فيوبابه كبحي تلحقه ويهليلسا من بعد موته مركوا انت بعده يا اجل كيسا هليليا صدقة جاريوه اللب حيو ابتقوا النول فيوب مال كيسا كبحي وصدقة جاريه ويسرها ليلي تاو وقف كي وحي لم يلو رواه ابن ماجه وابن البيهقي وابن خزيمة عن جرير بن عبد الله وحال قوري عن النبي صلى الله عليه وسلم قال من صن في الاسلام اسلام قد احجز منك جديه سنه حسنه سنه وناسن وفعمل بها لو عمل فلا بعده قداشي كتب له وحال لو قريا مثل اجر من عمله ان الله انت عمل فشيء ونا قاسم في اجر كوني الا ولا ينقص من اجورهم شيء ايجن اجر كوني وحلك النسخان ماي الهي فضلك سوى سعوي أيق أجر كود لغن نسقام ماي أسألنا أنت الراعي إلا أجر كود بالثني أنت الراعي أجر كود إلا بالثني ومن صنّ في الإسلام سنة سيئة إسلام قد أحجز أنك جدي صنّه يوضح وفعمل بها بعده قداشي بالسمي هو عمل فلي وضح ما يجدي بالغرق ميا كتب عليه والله قريا مثل وزر من عمل بها إن الله أنت سمي سيدم بقود إلا بالله قري ولا ينقص من أوزارهم شيء أيقنا الدنب قد حلق النسقام مايو ورواه مسلم والترمذي عن عوف وحال يوري المزني أن النبي صلى الله عليه وسلم قال وذي نبي لبلال بن الحارث بلال بن الحارث بن نبي الله قال يسوى أدر دارا اعلم أغوب يد أغو قال وحي لما أعلم محان أغادا يا رسول الله قال وحي نبي اعلم أغو يا بلال بلال وربلال أغو قال وحي لما أعلم محان أغادا يا رسول الله قال وحي النبي إنه شاني من أحيان نكي نوليه سنة سنة ومن سنة سنة إذا كمدا تاتو قد أميت للدلي بعد قداشة سنة سنة إذا كمدا هو لقتري أو قمتي نكي نوليه فإن له حوص ماذي من الأجل أجل كحديثة فإن له حوص ماذي من الأجل مثل من عمل بها إن الله إنك عمل فشو أجركوا إلا إقبال سيني من غير أن ينقص من أجورهم شيئا أيوه أجركوا لي وحبا أن لقى نسخة من أجركوا لي وحبا أن لقى نسخة من ومن ابتدع منكي باللوض بدعة بدعة ضلالة وبادئة لا ترضي الله ورسوله إلهي الرسول في سأنرها لقلنين
ووحن دين تصل كلها يوي وأسوي سكب اللون كان عليه دشي سوحانا يو مثل آثام من عمل بها إن الله إنتي سميسي وكو عمل فسيدا بقودي إلا يقبل الله سمين يالله قرية حيلا سقع بالله يوحن جدي ولا ينقص ذلك دمبي قاس فرض بدن عسق الله قري من أوزار الناس شيئا كوي سمية دمبي قاس حركة نسخة المال كوي سمية دمبي قاس با لو قري لا كهو رواه الترمذي باوري والله أعلم كتاب طهارة هذا كتاب طهارة طهارة بو كتابه وفيه أبواب ثمانية سديد باب أي طهارة كسوناته الباب الأول في فضائل الطهارة طهارة فضيلة هذه بقى ماشي اللي قال إياه قال الله جل شأنه فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين لمسجد أسس على تقوى من أول يوم أن تقوم فيه فك إلهي ومتعك وأماني لمسجد أسس على تقوى تقوى له أساسية لقدسي يا أحق أن تقوم فيه فيه رجال يحبون فيه مثالك وحا قصوا رجال رج يحبون الجعل أن يتظهروا إلى ظهارة قاتان النجاسة إسكب ظهراهم يا أهل القبة لمن كل جد مثالك ومثالك إلهي وأمانه يا نبي عليه الصلاة والسلام آيات أنك يسود اكتبه وفير إله وايد أمانه وحيدنكو أمانين الظهارة الجعل شهين سيد محاد استعماشان مركز سيد هذا لقى حبان استعمالنا مركز هوريوان استبرونا النجاسة وانسكترنا مر كانوا اسك ان جنو ان كاستبرونا كدبان بيها استعمالنا اوكي مركه طهارده اد يعني نجاسه او لا اسك هبسد او لا اسك ظهيرو اد او فدي بدن فيه رجال يحبون ان يتطهروا والله اله يحب المطهرين كو استطهروا والنجاسه اسك طهيرو اله راضي بك طول ثواب يوم عن أبي هريرة وحال الغوري عن النبي صلى الله عليه وسلم قال إن أمتي أمتي يدعون وألو يرى يوم القيامة غرا حاليهين يقو برير له ويجيقو ذا إفتيم أيو محجلين وحبنا قرنو لقوه ذا دعمه ذا وعد عليهم من آثار الوضوء من أجل آثار الوضوء فمن يستطاع أنك كاركر منكم أدك إذا كمن أن يضيل غرته بريرتي سيلو دهر أيو فليفعل حتى ما يقو ما كاد ويسيسان أيكو إن أتبه عن أكم مشال الدون يا ويسدا وبيها ألكا أجارتيس انت واجبك يعني وجهك نقمديتا وحي وجهك وحولي هاي بلر ايه وحولي هاي درر بولي وجهك درر كيسو ميسا تيمو كسو دلان يعني منابسو شعرك هالكا تيمو كسو دشان الى ميسا لفقرود لفتا ايكو انتو تجركا في ديسا ودرر كيسي لكتا ايه لكتا انتو ادحيسان هو بلر كيسي مرك واجبك مركا سمين ايسو وحال الدون ايه مرك يفيقك لغهم لي هالكا فوكال وحال الى ذا وما لا يتم الواجب الا به فهو واجب وحال الدون يا وح انه يعني انا تقدر تبوغي واجبك كامل نقولين فوقا وانا طافيسو انا اتكسو قبط فكاسة كامل نقولين ساديك انت انكب اللعبة يا هدات الهد واجبك وانقارك تريساو سنة المركة وحاوه يولي انا طيب يا ريسو هلك ابياء جيسو مركة الوجه دغانيش قعمها الى عسرك يا واجبة لكن انا تقرر دافيسة الى هلك تاسوا يا سنة سيفتينكو كوكو زيادو سيفتينكو سيفتينكو كوكو دانا ومن استطاع منكم أن يضيل قرته فليفعل رواه الخمسة إلى أبدوه وعن وحلقه عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال ألا أدلكم ميدين شاكا ميدين تسيا على ما يمحو الله به الخطايا وإلهي الدنب يخطر تلو قفك كرنافه ويرفع به درجة درجوين إلهي وككر يلي قالوا وحي إلى بلا يا رسول الله رسولك إلهي وناشك وحد دنب يقول نافه وإلهي قف يعني درجنا ككر يلي ناشك قال وحي نبي إسباق الوضوء ويسد الله كامل يلو ويسد إلا تكمشه وصف عن هذا ويسد على المكاره وقتك يعني ويسد الله كهون أيه ووقتك قبوه أجره يا رب صف عن هذا ويسد إسباق الوضوء على المكاره فك الله كهون وكثرة الخضاع تلابد أطبط سوي إلى المساجد مساجد كوانا وحبنا نصعط وانت دارو صلاة صلاة أول سووي بعد صلاة صلاة كلا بعدك هذا المركز سكتو تلك لإنا كسكتوي وأجر هذوي فذلكم الرباط فذلكم كينا سوى الرباط قولوي وقول إي أجر هذوي رواه مسلم والترمذي والنسائي وعنه حلقه عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إذا توضع العبد المسلم أدونك مسلم كهدو ويسيسو أو المؤمن أدونك مؤمن كهدو ويسيسو وفقتل وجه وجه يسأو
خرج من وجه وجهه وحاك بحايو كل خطيئه قد كل يد ونظر اليها وكفري بعينيه لم يجتئن مع الماء بيه راعيا او مع اخر قطر الماء بيه دمعنا اذن بيت راعيا ويسد يعني مكفرات ويذنوب تا لو ضافا ما يضافيتا مركز وجهه سا بيه عمر سي إل وح الله وجه حرام أو إله رأي لك أنه إيش على أكوف في رسي يا بيها سنقول دافع يا أبيه وراعيه فإذا غسل يديه لبعض كعمل مركو دقه خرج جميع يديه لبعض كعمل وحكب حيا كل خديئة قد كل جيله كان بدر سدا يده لبعض كعمل يقبته وجه حرام أو كتار تيجا عن تيجا يا لو دافع مع الماء بيها راعيا أو مع آخر قدر الماء بيها دبع أقدم بس فإذا غسل رجله لبعض اللقاط هذو دقه خرج وحاب حيا كل خديئة قد كل جيله مشى رجله لبعض اللقاط يسعده مع الماء بيه راعيا أو مع آخر قدر الماء حتى يخرج إلى أصابع قفك نقيا أسوى سافكا من الذنوب ذنوب أسوى سافكا والنظيف كأي أصابع حياه رواه مسلم والترمذي وعنه على قول عن أبي هريرة قال وحجري سمعت خليلي خليل كيجمان مغلي صلى الله عليه وسلم وعلي محمد يقول أسوى لتبلغ الحلية زينذا يا بلا شرفت وحي جاري دون من المؤمن قفك مؤمنك حيث يبلغ الوضوء ما قال ماشي ويسد أجارتي ما قال ماشي ويسد أجارتي أيها شرفت يا بلا شرف قال لو جارسين يا قرح لا أجارسه هذا قيامه نور بين غنى سواف جيمسة رواه المسلم والنسائي عن أبي مالك وحلق أوري الأشعري عن النبي صلى الله عليه وسلم قال الظهور ظهور كشطر الإيمان إيمان كنسكي سوي طهارد وإيمان كنسكي قفك يعني إنه طهارد كد لاله والنجاسة إسكا إلاليه إسكا طهير ساسا لدنيا ولما بدن كيسا إيا قلبك الله مضه وإنه كطهيره نجاسة ما أهمدا بدن كوناسي أسكا إلاليه سيطرك على أسكا إلاليه سكريا ما قلبك أغنى وإنه طهيرته أو صافت حنحنك وإنه قلبك أغنى كنتي في زور فركات المؤمن كابلا نغنس الظهور صدر الإيمان والحمد لله كلمة هذا الحمد لله ترى تملأ الميزان ميزان كيف بحنس وسبحان الله والحمد لله تملأني ميزان كيف بحنيا أو تملأ تيل أركا ويبحنيا ما بين السماوات والأرض وصلاة صلاة النور وي وصدقة صدقة برهان حجة وي وصبر صبر كي لياء افتين وي هذا الحد صبرته وأدوية واحدة بمركو كاهو ريمادة هذا كيف صبرته افتين بكون نغني والقرآن قرآن حجة لك هذا كود دوليا قرآنك هداد براتو أو تكون لغانتو أو تكون عمل فاسو هذا كود دوليا أو عليك أما هذا الحجة كون نغني هداد قرآنك كتكتو أما يعني أتو عمل فلي ويدو أما إنا براتو أديدو هذا الحجة كون نغني يا هدو قيامه كل الناس يدسك دمانتو يغدو ويك الله يان ملكو صبح واقو بريا ويون دقاق يان فبايع نفسه فمنهم دسك وحاكم إذا بايع نفسه نفسه تميد إيبيني وفا معتقها حريني وامتك وقفك خيرك أوك الله قفك وحا وناسنا إله غالي كي يأوك الله من نفسي سإنتو إيبي حريي يقول لم يجح أو موبقها وامتها لا جيئو وامتك وحس إله غالي كي يأوك الله يو رواه مسلم والنساء والترمذي عن عثمان وحلق أوري عن النبي صلى الله عليه وسلم قال من توضع نكي ويسيسو وفا أحسن الوضوء ويسد وناجيو خرجت وحا بحايو خداياه ذنوب تيسبا من جسدي جركي تكا بحايو مر الله مركو ويسيسو سي وناسنا ويسيسو واسد شرع وشهريوي وويسدي فرائش هذي هي شروط هذي هي سنوين كذي وطن بطام يلا سي وناسن بو ويسيسي ذنوب تيسي وطن وجركي تكو جركي أيها صباح يسو ويسد أسالك دافية حتى تخرج إلى أي كسوة بحد ذنوبتي من تحت أدفاره عديها وصوة دي كسوة بحد ذنوبتي وكدا بابي عديها وصوة دي كدر سي أيها هلقا كسوة بحد رواه مسلم عن عمر وحلقه وري عن النبي صلى الله عليه وسلم قال ما منكم إنك من ما من أحد أحد كاسو يتوضأ ويسيسن أيوه فيحسن وضوء ويسد وناجره ثم يقول رهيو حين يفرق من وضوءه ويسده تمركو طميستر وكفارغه أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين سلا قاي واجعل الآخر سمرك الويسد الويسد يتكذب إلا فتحت له حلوفر يا أبواب الجنة أثماني سديد البابوت الجنة حلوفر يا يدخل وكجل يا من أي عشاء مدو دون وكجل يا الله خير جل يا مدو دون تكجل بالي وإكرام سديد دب والله بلغ يا مركز حالي مدو دون تكجل ودعاء تل أسود عيشتي بعد الوضوء مركز ويسيتي بعدين مرك شيء سنن تاي خيرات إن الآن أود ذاته وسنوين كأذا كتلين بالدوري أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين وإنت كليه إنت كليه هذا تراضه فتحت له أبواب الجنة أثمانية سديد الباب الجنة الله فريا يدخل من أيها شاء
رواه الخمسة إلا البخاري. وزاد الترمذي اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين. عن ابن عمر وحلقوري عن النبي صلى الله عليه وسلم قال: من توضع نكي ويسيس على ظهر كتب له عشر حسنات. أقربه ويسقبه أيها الدنا ويسيس الله وسجد الوضوء ويسد أسوع أسبوع يسيسون ويسد أسوع أسبوع يسيسون ويسكر كويسيس. لكن وين كتك تويسدك مر على ويسده ورمك أسرع على كتك تكذب أقربه ويسقبه هذا مرة بعد ويسيسد أي منك أطلع لقرية طبعا حسنا لقرية طبعا حسنا يا لقرية. رواه أبو داود والترمذي.